كمصا مدخل تغنيو كبري كفقري زمنجو ايو هو بزوح غزي كبري كفقري زمنجي مودمات بتعم زحزن ነገር መጻመደ እዩ የፍቅረን እዩ ካብትብልዮ ሰብ ደማ ምንዓዓቅ ከመጽተሎ ምባአስ ከመጽተሎ ዲስሪስፔክት ዘይመከባባር ከመጽተሎ ደማ እትዋና ሕቶ ዝመጽ አያፍቅረን እንድዩ ፍቅረኛ የሆነ እዩ ንምንታይ ከምዚ ዝገብረኒ ዝብሉ ሕቶታት ይልዓሉ እዩ ሰላማት ኮራት ተከታተልተይ ለማዓንት ለሃምት ልሙድ ለፍቅራዊ ህይወት ክንክጠቀም እዩ ኢለ ለሐሰብ ህዋ ሐሳብ ሒዘል ክንመጽየን ይኹ እዚ ቪዲዮ ዝክሳም ሞዳታ በመክተታል ካብዚ ቪዲዮ ተረብሕት ልክት ሆና ግብዣ እዩ لذي channel حدش تلون خنقل لذي channel لذي سبسكرايب لا قبر خن بيت سبنك تخونان زانا دول ملكت لكت تطوقا بفقري جاوزك كن له لما عند حيزل خن لما زاهو حسب فقرنيا خد تخبير خد تنبرلو ميستر حمشت ميسترات كنقركيا كابا خز صبك سامو داتا مساي مخانن فيديو مول حساب مساعدني اتنا مجمره فقرنيا خوينو مسامدخو خوينو كخبرك اندحر تدلي خوينك كتقبرو يزقباكي مور جلس زي مخان بتعام جلس زي مخان بقى نبزوحات اقوالات تشجر زيو بتعام جلس بالخون خن قصري بتعام نسو نكفلتكن اب ايدو خمزات خنك سمعو بزقبر خن قصري بمسامد دخن ديسريسبكت يخن تقبرا بمسامد دخن تنعغا يخن هو اب قدم مسامد دخي بتعام جلس بالخون خن قصري صبوق نجرخن حماق نجرخن نكريو تقبر يخي ابزم اخيل دما تصبوق نجرخي كم صبوق حيزو اتحماق نجرخ دما كم حماق حيزو جاجنك قبركن وي دما نساكو خمزية إلونك دمدم تقبرو يخي سلازا حفتي بتعام قلت مخانا يدليكن بتعام قلت تخونلو حادا مسفتار بچايو بتدقاقامي أنا ززارو حادا نقرنيو مسامد دخي فغرون كوسخن مسامد دخي كفولتو زقبان بچان دحر تناقرخي السو بتعام أخولي كابز بالعلي نمسامد دخي زخونن زي خونن زملكتون زي ملكتون زتاكمن زي تاكمن إزتات مزراب عدلاي أيخوني فقري ولا بزي من المخنيات زمسرة انكوان تخونه فقرن ممرحقن بالحاتن perfection ويدمو نتوفنت يدليو سلازا حفتي بتعام قلصة يتخوني نمسام بتخي قلصة كند تتخون اللو زقباكي كم فقرنيا قلصة خوني كاوز حالفة قلصة نتقن عدلاي أيخوني إزتنا مجمري اتمبل خلاي دما كل نقرخي أيتهابي إذا تبتعم مسارتها وزبهالي بتلي حادار كساب زي قبر خدرس كل نجر كتهبي قديتها خايخوني أينو بزا حساب بزوحات هقولات حملي تسمع مع نجر كنجركي بك زيخي سمعت خي everything أكل كل نجر زرقف بالخيب خيوني مالت just إذا سبزي لا طعامك كنبرتلو ما تعرش هويدا ما أمود داتا مزاقوال زي ألمبرن نجر تأيو إلونك حسبن نايخي كواليتي كومبرومايز نخجبرن نكنس عصرن تجبرو يا أخي سلزي بالخال خيومتن كله نجر خيتها تخايل عم بس عند حرقين خي أنا زي 100% لسرح مستريل نجرك له جيجنا عند حرقين خي خليو نجاري حالي بقى خليو نجاري حالي خليو تلقي خليك دليل خلي هنا ايفوت إذا نجار زي اي موتشيني اتليست همزي بقى زي انا نجار زي اس ايفوت هيمو جست نحدقا ود دما لتخلخلو نجار عامي يلدلي يوسي تعمل زال تخلخل نجار كدل كبل دما محلتي بزعبا زال تخلخلان نجار كحاسبتلو فقرو نخوسخ تقبرو يخي إذا سايكولوجيكال لخون التريكيو سلا زحفتي حدا نجار كنجركي بعلخي قطبي بعلخي سيف قباري بعلخي لدحارة أصنحيا بعلخي كله نجارخي زرقفا بالخا لوهابلو سيزن نيو بعلخي مولو بمولو لوهابلو جيزين نيو عفقراوي هيوت جن كله نجار بالها وخسر لا تمزنخن يمزنك كله مالت دما مسخالوت ينصاصر كله مالت سلالخونه من نصاصر مززان እንደገና قليل خا كتجنت خليخا مزينخا ወይ ደማ ሚዛን ወሲድ ኸውን ክትግና ይትخليخ ስለዚህ ሁሉ ነገር በሓደ ግዜ አይዋሃቢ እትመበል ሳልሳይ ድማ ንክለምደኪ አይትግበርዮ እና ብዙሓት አጓላት ችግር ዘዩ ማንንም ሰብ ሱቁሉ ዲስሪስፔክት ይገብረኪ እሞ ድማ ዘፍቅረክ ዝነበረ ይፎቴክ እዩ ዝበለክ ዝነበረ معلت እናደወለ በይዛ خنጋነ በይዛ ክጋብዘኪ ፕሊስ ደውልለይ ፕሊስ በቃ ነውግዕ ልልብለክ ለነበረ ሰብ ሱቁሉ ዲስሪስፔክት ክገብረካ ይኸሊ ሱቁሉ ክናቀካ ይኸሊ ሪኺ ሓንታ ሓደ ጓላት ነይኽን ካብ ሰንበት እስከ ሰንበት መጻም በድኽን ተግንያን ነይኽን በቃ ወድ ለለክ ነግረካ አና ሓፍተይ በቃ በጣም ካብ ልስልቾ አካል እትዋና ልባህል ወድ ይስልቾ እዩ ክነግረኪ ወላ በጣም ይፍተኺ እዚ ለሚድክንዮ ማለት
በቃ ተላሚድኩም እንይኹም ማለት ልፍጠሩ ነገር ክነግረኪ ለሃብክዮ ነገር አዝ ኖርማል ይልርዩ እትብዮ ነገር ዓውይ ነገር ክኾን ይኽእል እዩ እትብዮ ነገር ቢግ ዲል ለሆነ ነገር ክኾን ይኽእል እዩ ግን ጀስት ሃም ኖርማል ክርኤክ ይኽእል እዩ ወይ ድማ ፍቕርኺ ክትገልጽ ተለኺ ኣነ እኮ ሃምዚ ብጣዕሚ እኮ ኤልፎቴካ ኤልኺ ክትስዕምዮ ተለኺ ክትሓቕፍዮ ተለኺ በቃ እዛ ሃም ግዴታ ክርኦ ይኽእል እዩ በቃ ታይሞ እዚ ኖርማል እኮ እዩ ታይሞ ትገብር ኣነ እኮ የፍቅረካ ሶዋት ታይሞ ትብለንለኺ ሃምዚ ልክብለክ ይኽእል እዩ እዞም ሃምዚ ልብሉ ኣወዳት ሞር እዛ ጓል እዚኣ ልለመድዋና ዋጋኣ ልከይፈልጥ ስለልትገበረን ብትሪሌሽንቲ ናታ ጓል እቲኣ ዋጋ ንከይፍለጥ በዓላ ስለዝገበረት እያ ስለዚ እስኺ ክትገብርዮ ዝግበአካ ሓደ ነገር እዩ ክለምደክ ከይትገብሪ ለሚዱክ እንዮ ማለት ምንም ተገበርክ ተሐጉሱ ይትኸሊ ምንም ተክኾን ከሉ በቃ ግዴታ እዩ ኢሉ ልክሓስብ ጌርክዮ ነይኽ ማለት ሶ ኣብዚ ነገር እዚ ብጣዕሚ ተጠንቀቕኒ ካብኡ ድማ ኣብ ፍቕሪ ጠንካራ ሁኒ ክነግረኪ እዚ ተዓውይ ሚስጥር እዩ ኣብ ፍቕራዊ ህይወት ክነግረኪ ናመብዛሕትኡ ሪሌሽን እቲ ሓደ ብጣዕሚ ይፍቅር እቲ ሓደ ድማ ብጣዕሚ ይፍቅር መብዛሕትኦም ሪሌሽን ከምዚ እዩ መዓረ ልፋቐሩ መዓረ ልፋተው ሰባት የለው በቃ ኣብ ሓደ እዚ ሓደ ኣግሬሲቭ እዩ እዚ ሓደ ሓያል እዩ እቲ ሓደ በቃ ድኽም ልበለት እያ ዝሓንቲ ወይ ድማ እሳ ብጣዕሚ ጠንካራ ትኾንሞ እሱ በቃ ድኽም ልበለ እሳ ተኾርያ በቃ ምንም ነገር ልፍጠር እሳ ልኾነ ነገር ተገይራ ምንም ነገር ልኾን ዩሲ ሃምዚ ዓይነት ሪሌሽን ልፍጠሩ ናዛ ጓል እዚኣ ደካማ ጎን እንድሕር ሃልዩ እቲ ወዲ ኣብ ልዕሊኺ ጠንካራ እንድሕር ኮይኑ እቲ ወዲ ኣብ ልዕሊኺ እሱ ልበለክና እሱ ኩኒ ልበለክ እንድሕር ልክትኾን ለገድደካ ዓይነት ሪሌሽን እንድሕር መስሪት ኮይንኺ ኣብዚ ግዜ እሱ ንስኺ ተጎዳኢት ኢኺ ኣብ ፍቕሪ ስትሮንግ ልኾኑ ሰባት እንዮም ስትሮንግ በቃ ብዚኢና ንኸድ ተኢሎም እሺ ልበሃሉ ሃምዚ ኣይንገብሪ ተኢሎም እሺ ልበሃሉ ንዒ ተኢሉ እሺ ልበሃል ወድን እዮም at the same time ለለ ሃሙ ዓይነት ጓለን እያ እሳ እኮ በቃ ትኹሪ እያ እንድሕር ለይኸይድስ እንድሕር ቀሬስ ክድብራ እዩ ሃምዚ ትብለኒ እያ ትኹሪየኒ እያ ልብሉ ኣወዳት ለኒ ይሁ እዛ ጓል እዚኣ ስትሮንግ ስለልኾነት ማለት እዩ ስለዚ ኣብ ፍቕሪ ጠንካራ ሁን ናብ ፍቕርኩም መጠን ረእዩ ኣይተፈኪ ማለት ምስ መጻም ድኽላ ነበርኺ ታ ዓይነት ፍቕሪ ሃም ትቕበለኺ مفلات يعني هالخبيرة هوني السغلة تعينت فقرة هم تبيو اللغي فقرهم عمن عويمة أنهامل له المفلات يعني هالخبيرة هوني سلازي زنا جرز رأيمو زي ليفل أب لك جبر ويلو لك استخاخد متأنو معار لكخون جباري السون دحر دومينيت جيو السون دحر نهال علي ينهالو على سمعت دحر لنت أوارغ اللخون السغة تجاكوين ختنا بريخي هذا تايم ريسبكت لبها النجر كبر لبها النجر هيلي سلازي ናፍቅርኩም ምምጥጣን ናይ ጥንካሬ የድልዮ እዩ ስለዚ ኣብ ፍቕሪ ጠንካራ ሁኒ ካብኡ ድማ ከጥፍእ ተሎ ሱቕ ኢልካ ይትሕለፊ እንድሕር ከኽብረክ ትደሊ ኮይንኺ እንድሕር ብጣዕሚ በቃ ለኣኽለለዎ ስምዒት ልተጋነን እንድሕር ክኾን ተደሊ ኮይንኺ ከጥፍእ ተሎ ሱቕ ኢልካ ይትሕለፊ ኣይነው እዚ ነገር እዚ ሃምለ ይምከር ኣይነው እዚ ነገር እዚ ብጣዕሚ ሓደገኛ ምኽሪ ሃምለ ኾነ ግን ለላ أنا بتعامل النادنا الجبرنا نجار كنجركي فقرني أي الخيو disrespect نحر الجبرك بفلاي دم أب سبات قدمي أب بيت سو قدمي أب الخون يكون سبات قدمي منهم لا يتنقل خنا لنقوات تكعينة سوند نحر خوين نايجدن كخبرك خلنيو سلزي زخوانة جيجا كتفتها له تجاجي خايخا at least بعلو يكرتان نحر ليتا يغو تجاجي خايخا يكرتابل تبليو تخلنيك أنكر رجالات همزين الجبرة ይቅርታ ክብልተሎ አዛት ታይም ለስሙዑ ስምዒትን ነው ስኹል ይቅርታ ክብለከ ይኸሊ እንድሕር ለአኽለሎ ስምዒት ለአኽለሎ ክብር ዓውይ ኮይኑ ውሽጡ ይቅርታ ምዋላ ይኸብዱን እንድሕር ንዓኽ ዘሎ ስምዒት ዝወረደ ኮይኑ ግን ይቅሬታ ንክሓተኪ ብጣዕሚ ክችገር ይኸል እዩ ስለዚ እዚ ነገር እዚ ብምክትታል ፍቕራዊ ህይወት ከምስትኽኻል ክብርኸም ተሓልዩ ክነብር ምግባር ትኽእል ይኸ تنام وداتنا توانا كل جزيل نجركن جن بعد خمحلاي نججر مخال أفقر سمارت مخان بلح مخان زيوم مسرتها ونجريو منم كونجو خوني منم هافتام خوني منم نجري هالخي كنجركي فقر جن بسلة سلالد ليو أفقر بسال ندحر لي خوينا خنا سترونج ندحر لي خوينا خي منم نجر دومينيت كتجاور يتخلي منم نعلو النت حيل كتوننا يتخلي سلزي سمارت خوني بعد خحلي ማንም ወድል ደልዮ ነገር ከነግርክ ቆንጆ ጋር ይደልዩ ሐያልና ጠንካራ ጓል ይደልዩ በቃ አማንም ዲፔንድ ላይ ተገበር አማንም ጽግተኛ ላይ ሆነት ጓል ይደልዩ ወዲ ስለዚህ እዞም ነገራት እዚዮም መሰረታው ነገር እዩ በዓልኻ አፕዴት ግበሪ በዓልኻ አምህሪ ከነግረክ አፍቅሪ ታይክ ግበር ሃምለሎ ፍለቲ ዝልክ ትፈልቲ ለድለይክ ነገር ብሙሉ ተጠቀሚ
نحناون إزي يسرحنا نحناون نايخي أمرو نايخي نفقراوي هيوت نخبل سجن أفقر تفتاويتن تخباريتن خوينخي عدملك نكت زلقي هم قديتا إن ننكساغسلو موياوي حلافينتنا سلازي إزون فيديوتات زيون بمراي هيوتكم الوقت خليخي نالو ما عند حسابي زي نيرو كسام وداتا مساي سلال صنحخن يغني لي إذا فيديو اندهر تقيم ممكن خوينو لايك شير مقبار كيترسعة لزي channel حدش تلخون خنقن لزي channel لزي بليز سبسكرايب اللي قبر نادو الملكة تالات أوخن كل جزء مسانا لك تخونان فقراوي هيوتخن لك تبل سجان قبجانايو قبل قلت الفيديو كسام نرخب سلام